ھە دەپ كوچىغا چىقىپتۇ. The 17 Chinese terrorist suspects in prison. ھەرقانداق خەلققە ئىشلەتكەن زوراۋانلىققا قارشى تۇرىمەن، تېررورىستلىققا قارشى تۇرىمەن. Sincan Uygur Özerk Bölgesi'nin başkenti Urumçi'de katledilen 150'den fazla insan, yaralanan 1000'den fazla insan yaşadı. كۆرۈۋاتامسىلەر؟ كىچىككىنە 6 ياشلىق بالىنى قانداق ئۇرۇۋاتىدۇ؟ دۇنيادا 6 ياشلىق بالىنى يۈزلەپ ئادەم قوللىرىنى قايرىپ سۇندۇرۇپ ئۇرغان سەبىي بالىنى نەدە كۆردۈڭلار؟ ئەڭ جاللاتمۇ، ئەڭ ۋەھشىيمۇ ئۇنداق قىلمايدۇ. كۆرۈۋاتامسىلەر ئۇلاردىكى ئۆچمەنلىكنى؟ كۆرۈۋاتامسىلەر ئۇلاردىكى ئادالەتسىزلىكنى؟ كۆرۈۋاتامسىلەر ئۇلاردىكى رەھىمسىزلىكنى؟ ئاشۇ بالىنى ئاشۇنىڭ ئىچىدىن بىرسى چىقىپ، ھەي، قوي، ما كىچىك سەبىي بالىدا نېمە گۇناھ؟ مەن بېقىۋالاي. يا بولمىسا ما بالىنى ئازاد قىلىۋېتەيلى. بۇ بالىنى قانداقتۇر بىر مۇناپىقلار ئەكېلىپ مەشەگە تاشلىغان ياكى ساتقان دەيدىغان بىر ئادەم چىقماي، ئۇنى ئۆلتۈرۈش كېرەك دەۋاتىدۇ. ئۇنى پۇت-قولىنى ئۇرۇپ چېقىش كېرەك دەۋاتىدۇ. ئايال ئانىلارمۇ بار ئۇنىڭ ئارىسىدا. ئەرلەرمۇ بار ئۇنىڭ ئارىسىدا. ھەي، ئانىلاردىكى رەھىم قېنى؟ بىر مىللەتتە گۇناھ يوققۇ. بىر مىللەت ئاشۇنداق بولۇپ كېتەمدۇ؟ مەن يۈزلەپ بىر خىتاي خەلقىنىڭ ئاشۇنداق بىر 6 ياشلىق بالىنى ئۇرۇۋاتقىنىدىن ناھايىتى قورقۇپ كەتتىم. ناھايىتى قورقۇپ كەتتىم. بۇ مەن ئەمەس، پۈتۈن خىتاي خەلقى ئۆزى قورقىدىغان ئىش. مەن ئەمەس، پۈتۈن دۇنيا خەلقى قورقىدىغان ئىش. 6 ياشلىق سەبىي بالىنى ئاشۇنداق ئۇرۇپ، قوللىرىنى قايرىش، بۇ ئېچىنىشلىق پاجىئەنى كۆرگۈم كەلمىدى. بىراق، پۈتۈن دۇنيادا بىزنىڭ تارتىۋاتقان ئازاب-ئوقۇبەتلىرىمىزنى ئىشەنمەي، مۇنداق ئازاب-ئوقۇبەت تارتىۋاتقان مىللەت بارمۇ دەۋاتقانلارنى كۆرسۇن ئۈچۈن بۇ فىلىمنى ئىشلىدۇق. قېرىنداشلار، بۇنىڭغا قاراڭ، سەيماچان دەپ ئاتالغان ئات بەيگىسى دەپ قويۇلغان مەھەللىدىكى ئۇيغۇر سەبىي بالىلارنى، 14 ياش، 15 ياش، 20 ياش، 25 ياش بالىلارنى قانداق تۇتۇپ قاچىقىۋاتىدۇ؟ دۇنيادا مۇنداق ئادالەتسىز سىياسەتمۇ بارمۇ؟ ئۇلار تۇتۇۋاتىدۇ ساقچىلار. ئۇرۇپ ئۆلتۈر دەپ خىتاي خەلقى ئايەردە تۇرۇپ، ئۇرۇش كېرەك، ئۆلتۈرۈش كېرەك ئۇلارنى، بېشىغا ئۇر، پۇتىغا ئۇر دەۋاتىدۇ. قېرىنداشلار، بۇنداق رەھىمسىزلىك سىياسەت، مۇنداق قانۇن دۇنيانىڭ قەيىرىدە بار؟ ساقچىلار تۇتقان ۋاقتىدا ھەر قانداق مىللەت، خەلق بىر-بىرىگە ئىچى ئاغرىپ، ئاشۇ تاپانچا، ئاپتومات ئاستىدىكى ئوغرىغىمۇ، ھەتتا قاتىلغىمۇ رەھىم قىلىدىغۇ. بىزنىڭ گۇناھسىز سەبىي بالىلىرىمىزنى سەيماچاندىن مېنىڭ ئاڭلىشىمچە، بىر كېچە-كۈندۈز ئىچىدە 13 ياشتىن، 11 ياشتىن يۇقىرى بولغان ئەرلەرنىڭ ھەممىسىنى ئاچىقىپ كېتىپ، ئاياللار نامايىشقا چىققان، ئاياللار شۇنىڭ ئۈچۈن نامايىشقا 7-چېسلا چىققان، چىققان ئاياللار ھازىر غايىب بولدى دەپ ئاڭلىغان ئىدىم. مانا بۈگۈن مەن فىلىمنى كۆردۈم، قانداق تۇتۇۋاتقىنىنى. ئانى كۆردۈڭلارمۇ قېرىنداشلار؟ بۇلارنىڭ بۈگۈنى بىزنىڭ ئەتىمىز. بۇلارنىڭ بۈگۈنى، ئاشۇ تۇتۇلۇۋاتقانلارنىڭ بۈگۈنى سىلەرنىڭ ۋەتەندىكى قېرىنداشلىرىڭلارنىڭ، پەرزەنتلىرىڭلارنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىڭلارنىڭ ئەتىسى. بىز بۇنىڭغا سۈكۈتتە تۇرساق بولمايدۇ. بىز نېمىشقا چىقتۇق؟ دۇنياغا نېمىشقا چىقتۇق؟ ئۈچ ۋاق تاماق ئۈچۈنمۇ؟ ياق. ئۈچ ۋاق تاماق ۋەتىنىمىزدە يوقمىتى؟ مىشەدە تەختتە ئولتۇرغاندىن، ئەشەدە سەھرادا ئولتۇرۇپ، باشاق تېرىسەك بىز بەختىياردۇق. چۈنكى بىز زېمىنىمىزگە دەسسەپ گۈس، گۈس، گۈس ماڭاتتۇق. بىز دېھقانلار بىلەن باراۋەت قىلاتتۇق. بىز ئىشچىلار بىلەن مۇڭدىشاتتۇق. بىز سورۇن-سورۇنلاردا مەشرەپ تۈزۈپ ئوينايتتۇق. قېرىنداشلار، بىز ئاشۇلارنىڭ ھەممىسىدىن ۋاز كېچىپ، پىزاخانىدا ئىشلەيدىغان، ئايروپىلاندا ئىشلەيدىغان، يەنە بىر ئىشلەيدىغان، يەنە بىر ئىشلەيدىغاننى تاللىۋالدۇق. نېمىشقا تاللىۋالدۇق؟ ئەركىنلىكنى ئىزدەپ. بىر نەپەس ئەركىن ئالامىزمىكى؟ ئەركىنلىككە چىقامىزمىكى؟ ئۆزىمىزنىڭ ئەركىنلىكىمىز بىلەن شۇ خەلقىمىزگە، شۇ قېرىنداشلىرىمىزغا ئەركىنلىك ئېلىپ بېرەمىزمىكى؟ شۇ ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىپ بېرەمىزمىكى؟ دەپ چىقتۇق. گەرچە بىز مۇستەقىل ھازىر قىلىپ بېرەلمىسەكمۇ، ھېچ بولمىسا بىز شۇلارنىڭ ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلىشىمىز كېرەك. ئۇلارنىڭ ھايات قېلىشى ئۈچۈن كۈرەش قىلىشىمىز كېرەك. ئۇلارنى ھايات ئېلىپ قېلىشىمىز كېرەك. قاراڭلار، ئا تۇتۇلۇۋاتقان ئاياللارنى، ئا دەسسەپ ئۆلتۈرۈلۈۋاتقان بالىلارنى، ئا ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىنىۋاتقان سەبىي بالىلارنى، 19 ياشلىق قىزلارنى. بىز قانداق قاراپ تۇرىمىز؟ مۇشۇنىڭغا قاراپ تۇرساق، بىز ھايۋان، ھايۋان دەپ ھايۋاننى كۆزىمىزگە ئىلمايمىز. ھايۋان بىزدىن ئۈستۈن بولىدۇ. ھايۋان ئەڭ ئاق كۆڭۈل. ئۇ غازلار ئۈستى بىر-بىرىنى قوغدايدۇ، شىرلار بىر-بىرىنى قوغدايدۇ، بۆرىلەر بىر-بىرىنى قوغدايدۇ. بىز بىر-بىرىمىزنى قوغدىيالمامدۇق؟ بىز بىر-بىرىمىزنى قوغدىشىمىز كېرەك. قوغداش ئۈچۈن ئەركىنلىك مۇھىتقا چىققانلار بىز ھەرىكەت قىلىشىمىز كېرەك. بىز ھەممىمىز ئالدىنقى سەپكە چىقىپ ھەرىكەت قىلىلى دېمىدۇق. ھەر قايسىمىز ئۆزىمىزنىڭ قولدىن كېلىدىغان كىچىككىنە ئىشلارنى قىلايلى، قېرىنداشلار. نېمە كەلسە شۇنى قىلايلى. بىرىنچى، دەۋاگەرلەرنى ھاقارەتلىمەيلى. ئالدىنقى سەپكە چىققان گۇناھمۇ؟ سىز نېمىشقا چىقىپ قىلمايسىز؟ نېمىشقا چىقىپ ۋېبسايتتا يازىسىز؟ نېمىشقا چىقىپ تىللايسىز ۋېبسايتتا؟ نېمىشقا چىقىپ يۇتۇبقا چىقىپ تىللايسىز؟ سىزنى بىر ئادەم پاچىقىڭىزنى باغلاپ قويدىمۇ؟ ئۇنى قىلمىدى، بۇنى قىلمىدى، ئۇنى قىلمىدى دەيسىز. شۇنى سىز نېمىشقا چىقىپ شۇ بوشلۇقنى توشقۇزمايسىز؟ سىزمۇ چىقىپ بوشلۇقنى توشقۇزۇشىڭىز كېرەكقۇ، قىلىشىڭىز كېرەكقۇ. بۇ پەقەت ئالدىنقى سەپكە چىققان 15 ئادەمنىڭ ياكى شۇ 200 ئادەمنىڭ ۋەزىپىسىمۇ؟ ياكى شۇنى قوللاۋاتقانلارنىڭ ۋەزىپىسىمۇ؟ سىزنىڭمۇ ۋەزىپىڭىز. سىز بىزگە ئارىلىشىپ، ئۇنى قىلمىدى، بۇنى قىلمىدى دېگەندىكىن، سىز ئۇنى تولۇقلاپ قىلىشىڭىز كېرەك. قىلالمىغانىكەنسىز، ئۇلارنىڭ نوپۇزىنى چۈشۈرۈپ، روھىنى چۈشۈرۈپ، ئۇلارنى ئۈمىدسىزلەندۈرمەسلىكىڭىز كېرەك. قەھرىمانلىرىڭىزنىڭ ئوبرازىنى چۈشۈرۈپ، خەلقىڭىزنى ئۈمىدسىزلەندۈرمەسلىكىڭىز كېرەك. تۈرمىدە يېتىۋاتقان، ئاش تۇتۇلۇۋاتقان، ئاش يىغلاۋاتقان، ئاش بىچارە خەلق مۇشۇ ئالدىنقى سەپكە چىققان، سىز يامان دەۋاتقان، سىز ياخشى دەۋاتقان مۇشۇ ئادەملەرگە ئۈمىد باغلاۋاتىدۇ. بىز ھېچقانداق ۋەزىپىنى ئادا قىلالمىغان بولساق، شۇنداق جىق كەمچىلىكلەرنى، خاتالىقنى ئۆتكۈزگەن بولساق، ھېچ بولمىغاندا بىز ئاشۇلارنىڭ ئۈمىد چىرىغى بولۇپ بېرەلەيمىز. بەش ئالتە ئادەم ھەرىكەت قىلىۋاتىدىغۇ، ئاش 30 ئادەم چىقىۋاتىدىغۇ، ئاش 100 ئادەم بىزگە ھەرىكەت قىلىۋاتىدىغۇ دەيدۇ. بىز ئاشۇلارنىڭ ئۈمىد چىرىغى بولۇپ، ئاشۇلارنىڭ روھىي جەھەتتىن تۈگەپ كەتمەسلىكى ئۈچۈن بولسىمۇ مەدەت بولالايمىز. بىزدە بىز ئاپئاق كەمچىلىكىمىز يوق دېگىنىمىز يوق. كەمچىلىكلەرنى سىز تولۇقلاپ چىقىپ قىلىڭ. بولمىسا تىللىغاننىڭ ئورنىغا سىز خىزمەت قىلىڭ. خىزمەت قىلالمىسىڭىز، ھېچ بولمىغاندا ئۇلارنىڭ ئابرۇيىنى چۈشۈرمەي، ئۇلارنىڭ ئەخلاقىغا، ئۇلارنىڭ كۈندىلىك ھەرىكىتىگە ھۇجۇم قىلماي، تىنچ تۇرۇپ بېرىڭ. ماۋۇ تېلېۋىزوردا چىقىۋاتقان قېرىنداشلىرىڭىزغا رەھمى قىلىڭ. رەھمى قىلىڭ بىزگە. رەھمى قىلىڭ ئۇلارغا. سىزگە مۇراجىئەت. بىزنى تىنچ قويۇڭ. بىزنى ما دەۋانى قىلغىلى قويۇڭ. بىزنى زېرىكتۈرۈۋەتمەڭ. بىزنى دات تېگىزىۋەتمەڭ. ما مەيداننى تاشلاپ چىقىدىغان ھالەتكە ئەكەلمەڭ. گۇرۇھۋازلىق قىلماڭ. گۇرۇھۋازلىق قىلماڭ. ئۇيغۇرلارنى نەچچىگە بۆلمەڭ. ئامېرىكىنىڭ ئىچىنى نەچچىگە بۆلۈۋەتتىڭىز. ئانداق قىلماڭ. ئامېرىكا دۇنيانىڭ سىياسىي مەركىزى. ئامېرىكىدەك بىر يەردە بىز پۈتۈن دۇنيادىكى پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ يېتەكچىسى زىيالىيلار بار دەپ قارايمىز. يەنە ئەسلىڭىزگە كېلىڭ. ئامېرىكىدا بىرمۇ يامان زىيالىيلار يوق. ھەممىڭلار ياخشى. شۇنداق ئىتتىپاق ئۆتۈۋاتىسىلەر، لېكىن يەنە مۇشۇنىڭ ئىچىدە ئىنتايىن ئاز سانلىق ئادەملەر ئابرۇي تىكلەۋاتقان، مەزھەپپەرەسلىك قىلىۋاتقان، گۇرۇھۋازلىق قىلىۋاتقان، قېرىنداشلىرىنى بۆلەۋاتقان، ھەتتا ئۇيغۇر جامائىتىگە پائالىيەت قىلىپ بەرسەك، شۇ پائالىيەت ئۆزىلا كەلمەي قالماي، باشقىلارنىمۇ كەلدۈرمەيۋاتقان. بۇنداق قىلماڭ. بۇنداق قىلماڭ. سىزنىڭ قېنىڭىزدا ئېقىۋاتقان تومۇر، مېنىڭ قېنىمدا ئېقىۋاتقان تومۇر، ئاشۇ سەيماچاڭنىڭ ئىچىدە تۇتۇلۇۋاتقان بالىلارنىڭ تومۇرىدا ئېقىۋاتقان، ئاشۇ تۈرمىدە ئۆلۈۋاتقان 19 ياشلىق ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىنغان قىزلار، ئوغۇللارنىڭ قاراڭ چىرايىنىڭ چىرايلىقلىقىنى. ئۇ سىزنىڭ بالىڭىز، سىزنىڭ ئىنىڭىز، سىزنىڭ ئاكىڭىز، سىزنىڭ ئۇكىڭىز، سىزنىڭ كەلگۈسىڭىز، سىزنىڭ ئەۋلادىڭىز. ئاشۇلارغا رەھىم قىلىڭ. مەن بۈگۈن مۇشۇ فىلىمنى كۆرۈپ، مەن بۈگۈن يېڭى يىلىڭىزلارنى مۇبارەكلەش بىلەن بىرگە، يەنە بىرگە سىزلەرگە چاقىرىق قىلماقچىمەن. مۇشۇ يېڭى يىل سىزلەرگە ناھايىتى خۇشاللىق ئەكەلسۇن. مەن ناھايىتى جىددىي ھالەتتە سۆزلىدىم. كۈلۈپ تۇرۇپ سۆزلىگۈم بار ئىدى. فىلىمنى كۆردۈم. كۈلەلمىدىم. يىغلاپ كېتەي دېسەم، سىزنى يىغلاتماي دېدىم. ئىچىمدە فونتاندەك ئېتىلىپ چىقىدىغان بىر يىغا بىلەن مەن سىلەر بىلەن مۇشۇ يېڭى يىلدا قوشۇلغۇم بار. سىلەرگە ئاۋازىمنى چىقىرىپ تۇرۇپ ۋارقىراپ يىغلاپ، دەرد-ھەسرىتىمنى چىقىرىۋەتكۈم بار. مېنىڭ دەرد-ھەسرىتىم ئۇنداق ئاسان تۈگىمەيدۇ. ئۈستى-ئۈستىلەپ، قاتلام-قاتلام قىلمىڭىزلەر. بۇ دەرد-ھەسرىتىم تاكى تۈرمىدىكى پەرزەنتلىرىم، تۈرمىدىكى مىڭلىغان، ئون مىڭلىغان پەرزەنتلىرىم ۋە مېنىڭ بالام ئالىم ئابلىكىم ۋە ئاشۇ يىغلاۋاتقان ئانىلارنىڭ بالىلىرى تۈرمىدىن ئازاد بولمىغۇچە، ۋەتەندىكى خەلقىمنىڭ قورقۇشتىن توختاپ، ئۆزى ئەركىن نەپەس ئېلىپ سۆزى سۆزلىمىگۈچە، ۋەتەندىكى خەلقىم ئۆزىنىڭ ئەركىنلىكىگە چىقمىغۇچە، شۇ خەلقىم باراۋەرلىككە، باشقا مۇشۇ غەرب دۇنياسىدەك دېموكراتىيە ئەركىنلىكتە ياشىمىغۇچە، شۇ زېمىنىنى ئېلىپ ئۆزىنىڭ زېمىنىغا ئىگە بولمىغۇچە، مېنىڭ ئىچىمدىكى ھەسرىتىم يېتىپ ئاشىدۇ، چىقىپ كەتمەيدۇ. بىز بۈگۈن كونا يىلنى ئۇزاتتۇق. كونا يىلدا كونا ئاداۋەتلەر ھەممىسى تۈگەپ كەتسۇن. بىر-بىرىڭلارنى كەچۈرۈڭلار. بىر-بىرىڭلار بىلەن كېلىشىپ، چىرايلىق تۈگىتىپ، كونا ئاداۋەتنى كونا يىلغا قويۇپ، يېڭى يىلغا يېڭى ئىتتىپاق بىلەن كىرىپ، خەلقىمىزگە ياردەم قىلايلى. رەھمەت. The 17 Chinese terror suspects in prison. ھەرقانداق خەلققە ئىشلەتكەن زوراۋانلىققا قارشى تۇرىمەن، تېررورىستلىققا قارشى. شىنجاڭ ئۇيغۇر ئۆزەك بۆلگىسىنىڭ باشكەنتى ئۈرۈمچىدە قاتلىدىلەن 150دىن فازلا ئىنسان، يارىلانغان 1000دىن فازلا ئىنسان ئىچىندە. كۆرۈۋاتامسىلەر؟ كىچىككىنە 6 ياشلىق بالىنى قانداق ئۇرۇۋاتىدۇ؟ دۇنيادا 6 ياشلىق بالىنى يۈزلەپ ئادەم قوللىرىنى قارىپ سۇندۇرۇپ ئۇرغان سەبىي بالىنى نەدە كۆردۈڭلار؟ ئەڭ جاللاتمۇ، ئەڭ ۋەھشىيمۇ ئۇنداق قىلمايدۇ. كۆرۈۋاتامسىلەر ئۇلاردىكى ئۆچمەنلىكنى؟ كۆرۈۋاتامسىلەر ئۇلاردىكى ئادالەتسىزلىكنى؟ كۆرۈۋاتامسىلەر ئۇلاردىكى رەھىمسىزلىكنى؟ ئاشۇ بالىنى ئاشۇنىڭ ئىچىدىن بىرسى چىقىپ، ھەي، قوي، ما كىچىك سەبىي بالىدا نېمە گۇناھ؟ مەن بېقىۋالاي. يا بولمىسا ما بالىنى ئازاد قىل.